اسلام عليڪم يا اهل القبور. وعليڪم السلام ڪير آهين تون؟ منهنجو نالو جيڪڏهن وضو ڪري وٺو ته مسٽر مولائي آهي. جيڪڏهن بنا وضوء جي وٺو ته خالي مولائي چئي سگهو ٿا. مون کي جيڪو ڏسندو آهي سو کلي چوندو آهي. ڇا؟ واهه سهڻا تنهنجي لئه. ڌنڌو ڪهڙو ڪندو آهين؟ تو جهڙن گڏهن تي بلاڪ کڻندو آهيان. جيڪڏهن تون گهر جو وڌيل ڀاتي آهين ته هل ته تو تي ريتي ۽ بجري کڻان. جيڪو ڏسندئي سو چوندئي. ڇا؟ واهه سهڻا تنهنجي لئه. هتي ڇو آيو آهين؟ جيڪڏهن آيو آهين ته ڪنهن سان ملڻ آيو آهين؟ تنهنجي ڌيء کان پنهنجي گڏا جي قسط وٺڻ آيو آهيان. ها آئون قسطن تي ابتيون سبتيون چيزون وڪڻندو آهيان. چوين ته توکي به کپائي اچان؟ جيڪو توکي وٺندو سو چوندو. ڇا؟ واهه سهڻا تنهنجي لئه. چئبو ته منهنجي ڌيء شاني جي ڪار جي هيٺان تنهنجو گڏهه اچي موئو هو. ته پوء تنهنجو پيء موئو هو ڇا؟ منهنجو مطلب آهي ته توهان جي ڌيء منهنجي انتهائي پياري، مٺڙي، مون وانگر عاشق مزاج گڏا کي پنهنجي ڪار هيٺان اچي ماريو آهي. معنيٰ توهان جي ڌيء منهنجي گڏا جي قاتل آهي. ڇا مطلب؟ منهنجي ڌيء شاني تنهنجي گڏهه جي قاتل هئي؟ ڪا گڏهه کان شڪايت هيس ڇا؟ گرڙ پکيء جا پٽ پنهنجي ڌيء کي سمجهاء. اڄ گڏا ماريو اٿس، سڀاڻي ڪتا ماريندي ۽ ڪنهن ڏينهن پوء توکي ئي ڪلٽي ڪري ڇڏيندي. پوء پيو چوندي. ڇا؟ واهه سهڻا تنهنجي لئه. ٺيڪ آهي، ٺيڪ آهي، آئون پنهنجي ڌيء کي سمجهائي ڇڏندس ته پنهنجي ڪار جو 60 تي ڪانٽو رکي نه هلائي. پر گڏهه جي قسط به ٿيندي آهي ڇا؟ واڳونء جا پٽ، جيستائين تون جهڙا وياج خور سيٺ ۽ مون جهڙا ڪنگلا مولائي هوندا، تيستائين قسطن جو ڪاروبار بند ٿي نه ٿو سگهي. چوين ته آئون توکي ريلوي اسٽيشن قسطن تي ڏئي ڇڏيان؟ وٺ مون کان، پوء سڀڪو پيو توکي چوندو. ڇا؟ واهه سهڻا تنهنجي لئه! ڀلا اهو ٻڌاء ته مون کي ڪير قسطن تي وٺندو؟ حڪم ڪر سيٺ، هينئر به هڪڙي پارٽي منهنجي کيسي ۾ پئي آهي، جيڪا توکي قسطن تي وٺندي ۽ پوء جيڪي مسجدن جي سامهون باٿ روم ٺهيل آهن، انهن جي ٻاهران ناڪي منڇي ڪري ويهاري ڇڏيندي. باٿ روم مان جيڪو هلڪو ٿي نڪرندو، اهو ٻه رپيا توکي ڏيندو. تون اهي ٻه رپيا کيسي ۾ وجهجانء ۽ دنيا توکي ڏسي چوندي. ڇا؟ واهه سهڻا تنهنجي لئه! تون اتي ويهه، آئون شاني کي موڪليان ٿو. واڙي مولا، مولائي جا ڀاڳ. بسم الله. مولائي، مولائي، جيڪو تو ساڻ مليو سو منهنجو پاپا هو. اهو پاپو هو؟ وي وي وي، جيڪڏهن اهو پاپو هو ته اهو پاپو کائبو گهٽ ۽ ٿڪاربو جهجهو. مسٽر مولائي، هي کائڻ وارو پاپو نه پر منهنجو پيء آهي. مولائي، تون ڏاڍو سٺو، مزاحيه ۽ ڏاڍو پيارو ماڻهو آهين. ڪيو قادري قلندري مست شهباز، هاڻي ته مون کي هر ڪو چوندو. ڇا؟ واهه سهڻا!